بخیر درست هاشم باشی حالت. دا قیاس ما لەبەر دەستی هەرچەندە تەخیری شادی بەساڕ و دەبیتن کابرا زۆر بە پەلە دەبی چارەسەرێکی لێکەن لەمەڵە دروستکەین. ممنون دەبین ئەگەر قیاسی مەمەڵە ببێ، زۆر سپاس دەبین. من سەنارم لێرە چەند کەسێک ماڵە کارگەیش دەکەن. لە ساڵی 2013 تقریبا ئەو کارگەمان دانایە. ئەو کارگە پێشان پێویستی بوو، خەڵک زیاتر پێویستی دەرکە پێویستی پەنجەرەی چا دەکرد، بەڵام نزیکەی 5 ساڵ دەبیتن زیاتر ڕوویان لە دەرکە پەنجەرەی سکە کرا، ئەلەمنیەم کرا، چونکە لێرە وەکو مودێلێک لێهاتیە، حتی وای لێهاتیە دەرکەکانی پێویستیمانتی ئەخسێسە عاڵم هەموو لێکەتەوە کردە ئەلەمنیۆم، باویان چونکە ئەلەمنیۆم زۆر جوانتر و ڕێکتر دەبیتن. لێرەشدا لە کاتی دروستکردنی دەرگا پەنجەرە چەند ئامێرێکمان هەیە، چەند ئامێرێکمان هەیە بۆ ئەوەی دەرکاکەی پێ تەواو بکەن. لێرەدا نمونە کەتەرە ئەبڕین، دوای ئەوە ئەچین لێرە دەستگامان هەیە، دەستگای کونکردنی دەرینانی قفل و ئەو شتانە. ئاخیرەکەی دێن ئاسنی تێدەکەین کە ئاسنمان تێکی لۆ ئەوەی دەرگاکە تون بیتن، سبەینێ ئەگەر هەتاو لێدا ئەو دەرکە خوار نەبیتن، لۆ ئەوەی بە جوانی بێتە ڕاگرتن. دوای ئەوە دێن دەستگای لەحیمان هەیە، ئەوەی لێکەدەین. ئەو جار کە لەحیمان کرد لێرە وەستا دێ دەست بە ئیشێ دەکات، قفل و شتەکە تێ دەخێت بۆ ئەوەی دەرکەیەکی ڕێک دەربچیت، لۆ ئەوەی کابرا زۆر بەدڵی بیان بەدڵی دەرچێت، نەک ئەوە شتێکی بێسەر و بەرچاو بکەین. ئەو قیاسە چەند دەکات؟ بە چەند فوتی لێ بگرم؟ ئێستا هەرچەندە مانگی ڕەمەزانەش بوومە زۆر قورسە، بەڵام بە زۆربە وەستاکان بە شەو دێن ئیش دەکەن، پاش سەعات 2 حتا نزیکەی 4:30 ئیش دەکەن. لە دوایەوە پاش بانگمان کرد، فتارمان کرد، نزیکەی سەعات 7:30 حتا نزیکەی 12 دێن ئیش دەکەن. لێرە ئیشی مە ڕۆژانە ئەگەر قیاسمانان قیاس زۆر مهمە لۆ ئیشکردن، چونکە لێرە هەموو بە ملیمە. ئەگەر بینایەکمان هات دەبێت زۆر بە وردی قیاسەکان بگرین، چونکە ئەگەر یەک ملیم غەڵا بیلانەیە پەنجەرە هەمووی هەڵبوەشێنەوە لێرەدا زەرەرمان پێدەکەوێت نەک قازانج. جا لە ڕووی قیاسگرتنەوە ئیشەکە دەبێت زۆر بە وردی بیتن، زۆر بە جوانی بگرێتن، تەبی بە ملیم قیاسەکان دەربینن. لێرەدا ئەو مەوادەی زیاتر ئەمە بەکاردێنن لە وڵاتی تورکیاوە دێت زۆر حەزمان دەکرد بەو کوالیتە بەرزە لێرەش هەبا لۆ ئەوەی هیچ جارێک لەوێن دەرمان ئەشیامان ناینەبا بەڵام ئێستا بەو کوالیتە لێرە ئەگەر هەش بیتن دروست بکەن خەڵک زۆر لێ ناڕازیە ئەگەر ئەو کوالیتە زۆر جار حەتاو لێ بدە لەوانەیە مەوادە هەموو زەر بیتن بەڵام ی تورکیا زۆر باشترە حەزمان دەکرد ئیشەڵا وەختێک دابێتن لێرە ئەو کارگە گەورانە ئەو مەعمەلانە دروست بکرێن لێرە لۆ ئەوەی ئەو مەوادانە لە جیاتی بچنە تورکیا هەر لێرە بینن ئەو خەرجیاتە ئەو پارەی لۆ وێن دەر دەڕواتن هەر لە وڵاتی خۆمان بە قازانجتر بوو باشتر بوو ئیشەڵا ڕۆژێک دێت ئەو کارگانەش لێرەش دروست دەکرێن یاخود ئەو مەعمەلە گەورانە دروست دەکرێن لۆ ئێرە هەر مەوادەکان لێرە ی خۆمان بەکار بینین زۆر پێم باشترە لێرە بیتن باشترە نەوەک لە دەرەوەی بێت. خۆشی ئەو کارەدا لێرە چییە؟ چەند برادەرەک هەر یەکە لە یەک مەنتیقەی هاتیە لێرە هەموو کۆکراینەوە پێکەویش دەکەن وەکو بران. ئیشی خەڵک جێ بەجێ دەکەن لۆ ئەو کەسانەش کە دەڵێن لە کوردستان مەسەلە ئیش نیە یان ئەوە نیە یەک بەخۆمە من دانەک مامۆستامە دانەک دەچمە مەکتەبی دانەکیش دێم لەگە ئەو برادەرانە پێکەوە ئیش دەکەین ئیشەکی جوان نەک ئەوە برێن هەموو جار چاوەڕێ معاشی بکەین یان معاش نا یان ئەو لێرەدا هێواش هێواش بژێی خۆمان پەیدا دەکەین و ژیانی خۆمان بەڕێ دەکەین شوکر.